ارے بچہ، من وسر تنکا دیگا، من ڈگر تو نہ کشتے، آپ اینگو روگائیں۔ واجہ، مرچگیں آپ سردوئے گے، میں آپ پوشگے نے۔ بابا، ترا سردو مردو من نزاناں، آپ پچ کن ڈگار کن۔ ترا ہر کا گوشی بگو من سیٹا گوشتا۔ اے واجہ ہبر کنتے۔ بابا، ہبری تر چکارے دا، ہر کسی آپ بی تو گندے روگائیں، من ڈگار چونڈگی، منی ڈگار آپ بدے۔ نہ کہ من ترا تنکا جند نہ دیا، من دگہ بچکی گارا۔ انہ، انہ واجہ، تئی حکم ہے، تو ہرچی گوشے ما ہما وڑ کنا۔ پچکا، پچکا، آپ سردو مردو۔ ڈگار تو نہ کو سردو ہے گیا آپ۔ ہر کا کہ منی کرا بیارے، مرچی ما ہمدا آیاں۔ بیا دیما بریں، اگر رکا چاریں۔ بلے واجہ۔ منی ڈگار تو منی کشتا، ما داروں چا گنا بیتگا۔ چے؟ آپ بندیں؟ یا آپ من چکر ہمیں نیمگا کو۔ ہم چارانی باریں۔ یہ بجلی سرا ہو نا، یہ سوپر سرا ہیں۔ حالی گرین نے۔ رجب آپ چکر نہیں تا مرچی پدا من زانا۔ اے رجب یار شدتے۔ اشتے چی مردم چوتی جانا بچڑائینی۔ مرچی مراں سیٹھ حال دیاں۔ بلے رجب زان گڑا سیٹھ زان ہو۔ بس آپ بند کن۔ رجب مرچی ترا وڑی کنگی، ہر حال تا وڑی کنگی۔ تو مردم شزار کتا ہوا۔ تو چی ملک تو برباد کتگا۔ ترا گوشاں۔ ہاں واجہ۔ دنیا اے کام ادا کشتگاں، تو اے گوکا منی گور نہ کنے چاری، تو لاگر ایریں۔ ما واجہ سجہیں روچا چنان دیاں کا ایشی ہمکی من خیالا۔ وقتاں ونڈی چکاں ارداں گتے کہ مرچاں گوکاں گتی ہمکی۔ ہاں، ہمکی نہیں تو گور نہ کتا۔ یہ آپ بند بی برو، یہ آپ حالا بگے، آپ بند بی۔ بچا، تئی سیٹ منی آپ چکرینتا۔ تریتے کہ تو چی کنے؟ چی کنانے؟ اگاں ترا سیٹے ہستے، منا بھی سیٹے ہستے۔ کریم بخش کمتر نہیں تئی سیٹا چی آؤ۔ مارو انی کاریں کجے تئی سیٹ کجا؟ من بھی گڑا رواں سیٹا کار۔ برو بیار سیٹا، برو۔ سیٹ۔ ہاں۔ چون؟ ما روگا تا آپ چکرینگا۔ ہاں۔ منی ڈکا کپ۔ او ککار کو، گوشی مارا وتی سیٹا کاراں۔ من گو من بھی وتی رواں سیٹا کاراں۔ آپ وتی گھر کے کتا پدا؟ آپ وتی گھر کے کتا۔ میں نیمگا بند کتا۔ اشی لٹی مرچی اتکگم برے۔ بیا۔ موسم جمبر بندی، گوادر اوریں، پسنی اوریں، تربت دو ترمپ کپی بس کامتا۔ آوڑے موسم، پتے مرچی اورے بے۔ سیٹھ۔ ہاں۔ موسم ءَ یلہ دے۔ مرچی رجب گوں بچکا پدا اتکا، آپی چکانی تو وتی نیمگا۔ تئی ڈگار اشکیں آؤ، تئی بجن اشکا مترا گوشگایا۔ تو ہمیں کائے، تو زانے واجہ بی پی ءِ مریض ایں، اے جڑکئی پدا گرگا ایں۔ ہاں؟ تو کی جٹکا مٹکا یلہ دے۔ تو نقشہ ما فروٹی بیاراں واجہ واسطہ، شریں روح افزائی بیاراں، شریں وراکی بیاراں۔ واجہ زور گھبراہٹ فرمائینے، واجہ بلے پیشنا برے بہت ٹپ پدا جالا دوری دے۔ ما پی سی ہوٹل کارا نہ، ما ڈگاریا کارا یا۔ کچھ وشیں حالی بیا۔ تو برے عائشہ یلہ دے۔ موت تئی دستا بی۔ من گوشاں برے۔ برے مرچی دو گپ بجن کو راجے بگو ما یار۔ ہاں؟ مرچی نہیں، مرچی سر منا تو شیا بسر ما تو طاقت مرچی مردی اشی دیما پیش داراں۔ بچا مردم نہ کشے آؤ، خالی سمجھائینے، ترسینے، بلے جنکائی نہ کنے۔ بچا آ رندی کپی، منی جذباتی، بی پی والا، بلڈ پریشر والا۔ منی جذباتی اچھی برے، بلے نارمل طریقہ ہے، ہو۔ تو سر مچی نظارہ برے، برے، برے۔ مردم تو نہیں تھا۔ آ، تئی۔ بچا، بچک نشتہ راجہ بھائی۔ تو ترینگائے۔ ہاں، ہمیں چکر نہیں آؤ۔ ہاں؟ یہ سجو ڈگار منی تو کشتا۔ ڈگار منی مرتگا سجو۔ آپ چکر نہیں تو چکر۔ چے برے دا بر کتا۔ چیئے تو جذباتی ہے؟ جذباتی ہاں۔ آپ ترینگا۔ یہ آپ من ترین تھا۔ آپ من ترین تھا۔ تو چون آپ چکر؟ ترا گوشتا وتا سا تیل بدے، تو تیل نہ داتا۔ یہ واجہ بند نہ وا۔ یہ بند نہ وا، یہ روسی، روسی۔ تیر بلا انگا جا۔ یہ جانتے واجہ روسی۔ تو جا تو صحیح۔ واجہ تو چو کو؟ کچر منا پیرکے یا گپے دیما ہات۔ پیرکا من ہمیں نصیحت کتگ، ہر وقت تو گندے یک کارچی، پستولے کشت نا، جذباتی بی آستر کشگی گئے۔ اوہ، اے کجا پیرک بیتا؟ قلندر شعبان۔ قلندر شعبان تی پیرکے؟ پیرکے، ہاں۔ ما یہ پنت سوجیں۔ ادا تو گو ما مرد جندا جنا، ما پدا بچار، ای خیال چینج بی، پیرک نیمگا شو ڈارے۔ پیرک، بن پیرک؟ بن پیرک منی۔ آئی تو چی گو؟ آئی من ہمیں نصیحت کو کہ ہر وقت آس کے روکے تو آپ بی بی۔ آسا روک مکن پدا۔ آپ بی بی، ہاں؟ آپ بی بی، آپ۔ تو دیکھو، یہ اڑتی بجن وام میرا۔